اعتقد ان المباراه فيها شوطين مختلفين. الشوط الاول جا صالح فريق الفتح الرباطي، تقدم بهدف، من بعد رجعنا سجلنا هدف ديال التعادل. ولات اون بارتي ايكيليبري، ضيعنا فيها فرص، هما ايزون كونكريتيزي، مي عموما كيبقى الشوط الاول بكل المجريات ديالو كيبقى لصالح الفتح. الشوط الثاني اعتقد رمينا بكل الاوراق ديالنا، دخلنا لي رومبلاسون ديالنا اللي عطاونا البلوس، ماركينا هدف ثاني، تخلقوا فرص اخرى كانت تقدر الفتح دير دي كونترز ماركي، تخلقوا فرص اخرى اللي كنا نقدروا نرجعوا بها بتعادل. جو كوا كو سيتي ان ماتش بلان، كل فرقه دات شوط هما ايزون كونكريتيزي لي زوكازيون خاصه في البريمير ميطون. حنا اون مونكي دو ريسيت في لي زوكاز اللي تحطوا امامنا. كنهنئ فريق الفتح، لعبنا كوميم مع بطل ديال المغرب الموسم الفريق، يلعب فينال ديال كاس العرش وفينال دو لاكاف. اون با جوي كونتر اون بيتيت ايكيب، سي اون غروس ايكيب. À part qu'en ce moment, il y a un peu de la fatigue, mais c'est une bonne équipe, des bons joueurs avec un bon entraîneur. Je félicite le Fatih. Par contre, le Kaukab, il y a encore beaucoup de travail à faire. Je ne خرجوا من الأزمة اللي احنا فيها parce que c'est des défaites اللي خايبين. Faut pas oublier que جيت لقيت الفرقة عندها نقطة واحدة من ثلاثة الماتشات دخل عليها 7 البيوت. كان نكرموا شوية الصفوف، mais c'est toujours difficile. Faut continuer à travailler, il y a beaucoup de travail à faire. هنيئا للفريق الفتح. Bon, كان match avec deux mi-temps différentes. La première mi-temps, لعبنا الكرة اللي كنا كنلعبوا العام اللي فات avec du rythme, avec beaucoup de redoublement de passes, des occasions, marquées rapidement. وما تعادلوا rapidement aussi. واخا هيدا on a bien réagi. Je pense qu'à la mi-temps le score il était logique. Par contre en deuxième mi-temps كنا دخلنا باش نزيدوا باش ناتاكي ونبقاو في لو جو ديالنا. يمكن الدراري دخل شويه الخوف, la peur de gagner. مع les résultats اللي كان عندنا depuis le début de la saison, on a du mal à enchaîner les bons résultats. ديما كنديروا un bon match, après le match الاخر كنزيروا فيه. Donc voilà, il y avait beaucoup de peur. En plus avec le penalty, تزيروا encore plus دراري في les 15 dernières minutes. Alhamdoulilah, heureusement le plus important لينا اليوم كان les 3 points pour sortir un peu la tête de l'eau. باقينا match retard الاربع. صراحه كنتسناو دغيا ندوزو ديك الماتش غوتار باش نسالو مع ديك الكالندريي باش نعرفوا à quel niveau on est au niveau du classement. Mais c'est un bon marathon بالنسبه لي و les joueurs ديالنا. Donc voilà, احنا on est content. Je félicite les joueurs parce que ما كيتلقوش واخا كاين العيا mental ou physique, ils lâchent pas, ils sont motivés. On a perdu des matchs sur des détails, sur des erreurs individuelles et de concentration. وهذه كتجي مع العيا parce que les erreurs اللي درنا هذا العام c'est pas ce qu'on faisait l'année dernière. C'est toujours des erreurs de concentration. Le match de Jdida, quand on voit l'expulsion de L'Bassel, c'est une expulsion due à la fatigue. Donc voilà, on s'accroche, on se plaint pas. On cherche pas d'excuses. L'essentiel, c'est de le projet ou on va s'accrocher. On félicite Marrakech parce que ils nous ont au moins montré que de toute façon, à ce championnat, il n'y a pas un match qui est sahel. Maintenant, il ne faut pas s'enflammer. On a 13 points. Il faut absolument gagner l'Arba باش تكون عندنا 16 points. d'être نيترا باش نساليو بحال اللي قلت لكم على الكالندريي. Mais je suis content de mes joueurs اليوم. Déjà بعد la première mi-temps, on a plus ressemblé au fus de العام اللي فات. Mais bon, il n'y a pas de surprise. ملي كاين أيوب سكوما, ça change tout mon jeu. Vous savez que c'est une pièce maîtresse pour moi. C'est le joueur le plus important de l'effectif. Les joueurs le savent. C'est un joueur que j'adore. Mais quand il y a Ayoub, c'est une autre équipe. Et Ayoub, c'est son premier match titulaire depuis le début du championnat. Donc les 10 premières journées, c'est son premier match titulaire. Il a 10 journées bla Ayoub Skouma. Et avec les blessures, c'était compliqué. Mais l'équipe, je suis aussi content de Hamid Jahour qui revient à son meilleur niveau. Donc petit à petit, on revient à notre niveau. Je suis content parce que c'est l'idée qui a de le farqa diali. Mais malheureusement, on a معطلين في l'idée de jeu ديالنا parce que كان العيا. Mais اليوم le plus important كانوا les 3 points. Saraha contre une équipe de Marrakech qu'on a خايفين منهم parce qu'on les a bien visualisés. C'est une équipe qui est bien organisée. Ils jouent vite les contre-attaques, ils savent ce qu'ils font, ils sont bons sur les coups de pied arrêtés avec beaucoup de joueurs d'expérience. Donc leur prendre 3 points aujourd'hui, on est content. كتعرف ملي كتخسر 3 ديفيت انا بعدا سي لا بروميير فوا كو سا ماريف دون ما كارير. من 3 ديال المباريات حتى مع الفروق المتواضعه اللي خديت خسرت 3 المباريات ديجا كلشي على الاعصاب ديالو لا لي جوار ولا ستاف. ابري سي فري هاد لي 3 ديفيت فيهم جوج على الاكستيريور كونت دو بون زيكيب مع اكادير برا ومع الفتح برا. الوغ لا سول ديفيت كي امير هي كونتر اسفي. ماتنون برا تخسر سي با لا فان دو موند. مي ماتنون لو مالور سي كو ils se sont enchaînés هاد لي ديفيت هادو. دونك سا ليس دي سيكيل اللي عند لي جوار اللي عند لو ستاف. ماتنون لو بيتور ديال الفرقه سي
الفقيه اللي مطلوب مجموعه من الفروق حتى في الميركاتو يقدر يغادر. دونك كيدوز من واحد المرحله فراغ، مي سا دومير ان كرون جوور. سي غراس ا لوي كو ليكيب تصوبات العام اللي فات، لعبات لاكاف. اليوم سي لو بوتور د فرقه بستة البيوت. سي وليد غيعرفها، يا دي جوور كي اون في لون كارير ما ماركاوش بيت، ما جوج شبكه. دونك سي با فاسيل باش تماركي ستة البيوت، يل فو لو فير. ماتنون خارج من مرحله فراغ، اون اساي دو جيري معاه. لعبنا السيمانه اللي فاتت اون ميطون كونتر اسفي، اليوم لعبناه اون ميطون سا دون غيان. دونك ملي خرج سي نورمال غيبقى فيه الحال، تقلق، ما جلسش مزيان على الكرسي، فكانت رده فعل. طلبنا منه على انه يجلس سوانيوزمون افيك ان ديسيبلين، وطلبت منه يغادر يمشي يلبس حوايجو. الى با اوسبيتي، ما رد حتى شي حاجه. دونك سي ان بوتي انسيدون، ما ناغرافيوش. يفو كومبروندر لو جوار في الحاله ديالو خارج وخاسر بثلاثه ويلكيت، سي ديفيسيل. مي سي با ان جوار اللي رد ولا خسر الهضره ولا شي حاجه. او كونترير حنا عندنا لو جروب تري ديسيبليني، اي درت بزاف فروق. ما كاينش شي فرقه بحال هاد اللعابه فيهم دي جوار شوفروني اكسبيريمونتي تلكو برارا وسقاط وشاكو اخرين، ان انسومبل دو جوار صغار اللي جايين من دي زيكيب دوزيام ديفيزيون كي سون اونكادري بار هاد لي جوار اللي هضرت لك عليهم. دونك سوي ساتيسفي انهم في مجموعه من الظروف القاسيه يسونطرين، كيتقاتلوا، كيتدابزوا، شتان ما بين المستوى اللي بدات به الكوكب ولا اللي سالات به لا سيزون وما بين اليوم حنا كندابزوا ونتقاتلوا. مالغري سا كان ماركيو دي بيوت. جي غيان ادير، شابو لي جوار كيعطيو اكثر من اللي عندهم. سي اون كيسيون دو طون اي دو شونس ان شاء الله باش تشوف الكوكب في مرتبه احسن. لا لا صافي. لا بون حماد ديجا جاحوح لعب براتيكمون كلشي في البطوله. بالطاش سي ان جون جوور، سي ان جوور دافنير بحال ادم اللي جا دابا. سي دي جوور اللي عندهم 21 ans 22 ans، وحطينا له الحق ديالو. واليوم زدنا كنثيقوا فيه. مي ان جون جوار بحال اللي قال سي صحابي لي فو دو طون. حتى هو جاي دوزيام ديفيزيون، دخلنا يفو با الكريي باسكو كان ضغط في الفرقه، والناس اما الجمهور اما الناس يقدروا يحكموا عليه رابيدمون. دونك كون اونترينور حنا اون شيرش ا بروتيجي نو جوار، وبالطاج لو بروتيج بحال ادم بحال يوسف انجي. سي لا بوليتيك دو كلوب. ماتنون المانك دو ستابيليتي هي سا نوز ا بوكو ديرانجي باسكو كنلعبوا كل 3 ايام، وكل 3 ايام عندي مشاكل. اما خالص مبليسي، من بعد كان اسماندا، من بعد عندنا حمراء الباسل، حمراء فوزير، سكوما ما لعبش لي 10 بروميير جورني، جاحوح ما كانش اون فورم، من بعد دخل il était bien. on a toujours واحد اللي كيخرج لك من الفرقه ولا جوج ولا ثلاثه en même temps. Et c'est vrai que le manque de stabilité باش يعرفوا les automatismes وكلشي في الضغط بالحق. on savait que ça allait être comme ça. On n'a pas eu de beaucoup de chance aussi. عرفتي les résultats اللي دازوا علينا ولا الناس شافوا الماتشات ديالنا. اكادير كان خصنا نربحوا. يا دو بينالتي مالورو دون ايرور انديفيدويل. مع لي فار لا ميم شوز، اون ايرور انديفيدويل. مشينا لاس في واحد بينالتي عند خالص، جات الكره عند في الدو معنا كان بينالتي. حنا ملي مشينا الجديده قاسد بن معمر ما كانش بينالتي. دونك سي دي ديتاي اللي العام اللي فات كانت كدور عندنا باش نديو التيتر. هذا العام عبرت شويه الحق. يفو ترافايي بور كو سا روفيان. ملي كان الخدمه كنصبروا، اون ترافاي، اون في الدورون ساكتين، اون ترافاي بور امني لي ريزولتا. بشويه بشويه لو جو ديالنا غيرجع، اللعابه غيرجعوا اون فورم. كنتسناو الصراحه، كنتسناو دوغيا نساليو مع لي ماتش اون روتار، نساليو لا تريف باش يرتاحوا الدراري، باش نشوفوا ان اوتر فوس في دوزيام بارتي دو سيزون. وعندنا لا تشامبيونز ليغ كي امبورطونت باش نكونوا عندنا ليكيب اللي كان عندي في راسي من ديبي لا سيزون تكون اون فورم في دوزيام بارتي دو سيزون ان شاء الله.